چشم پروردگار ما آمد، نور حق بر دیار ما آمد. 12 ژانویه سال 2017 پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در هیئت روبرو کننده مقامات اجرایی حکومت دولتی در شهر دوشنبه تغییرات کادری به عمل آوردند. هدف همین باز هم پایتخت ما را تا توانیم آباد و زیبا کنیم. موفقیت. شکر جناب عالی. برای کار In a capital of independent Tajikistan. В Душанбе возобновили автобусные туры по центру столицы. душанбе шаҳри калонтарини ҷумҳурӣ, маркази илму фарҳанг, илова бар ин шаҳри Душанбе маркази сиёсӣ, фарҳангӣ ва иқтисодии ҷумҳурӣ мебошад. Бошгоҳи истиқлоли Душанбе. Мировой тур по дзюдо добр. душанбе пойтахт калонтарин шаҳр ва ягона воҳиди маъмурӣ бо мақоми шаҳр дар тоҷикистон ки аз ноҳияҳо иборат аст аҳолиаш беш аз 1,200,000 сарзамине ки ҳамакнун шаҳри душанбе дар он ҷой дорад ҳатто дар навиштаҳои асрҳои 8 ва 10 атрофи шаҳри душанбе маълумот пайдо кардан мумкин аст ибни ҳавқал ҳурдодбе истаҳрӣ муқаддасӣ ва сайёҳи чин сианзин оиди фалсафаву тамаддун ва маконҳои таърихии зиёда аз 33 давлати рӯи олам қисса кардан оиди шаҳри душанбе ки дар тобеияти мулки шумо яъне ҳисори шодмони имрӯза буд дар китобҳояшон дарҷ намуданд ҳатто дар ҳамон замон ин минтақа дорои бозорҳои фароғ буд ва тамоми сайёҳон ва тоҷирон аз ин бозорҳо ниёзи хешро бароварда мекарданд он замон ҳама шефтаву шайдои сохти давлатдорӣ ва тамаддуни мардуми ин минтақа буданд ки бунёдгузораш абармарди некному некрафтор сарнавишти давлатро барои то абад навишта кард ӯ ро бунёдгузори давлати сомониён номебаранд шоҳ исмоили сомонӣ соли 1999 ба муносибати таҷлили 1100-солагии ҷашни давлати сомониён аввалин давлати тоҷикон муҷассамаи шоҳ исмоили сомонӣ бо баландии 12 метр дар майдони марказии шаҳри душанбе қомат афрохт он аз фулузоти биринҷӣ ва арки бузург ки бо 7 қабати сталактикаҳо мустаҳкам гардидааст сохта шудааст дар болои арк дар зери нурҳои дурахшони офтоб тоҷ ҳамчун рамзи давлатдории тоҷикон дар пояи курашакл медурахшад диаметри тоҷ 4.5 метр мебошад баландии арка бошад 35 метрро мемонад дар зери муҷассама осорхона эъмор шуда нусхаи мақбараи исмоили сомонӣ сохта шудааст дар қисмати қафои муҷассама харитаи давлати сомониён акс ёфтааст чун дар бораи давлатдорӣ гуфтем пас ҳар як кишварро бо парчамаш эътироф мекунанд бунёди парчами ҷумҳурии тоҷикистон дар маркази шаҳри душанбе ба соли 2011 рост меояд тири парчам ба 165 метр қад кашидааст ки то соли 2016 рекорди ҷаҳонӣ ҳам ба шумор мерафт дарози матои парчам 60 ва бараш 30 метр аст рамзи истиқлоли давлатӣ тасвири тоҷ ва 7 ситора, ки атрофашро хушаҳои гандум, шохаҳои пахта ва китоб иҳота карданд. Нишони ҷумҳурии тоҷикистон 28 декабри соли 1993 пазируфта шудааст. Ҳа, ин бинои ки мебинед дар феҳристи 10 қасри бошукӯҳи президентӣ, пас аз қасри сафеди штати Вашингтон, Иёлоти Муттаҳидаи Амрико, аз рӯи зебогии меъморӣ дар ҷои дуюм истад ва онро ном қасри миллат аст. ифтитоҳи расмии он ба соли 2008 дар арафаи вохӯрии сарони давлатҳои созмони ҳамкориҳои шанхай рост меояд агар суоле ба миён ояд ки факту далелҳои ин барнома оид ба шаҳри душанбе аз куҷо ба мо дастрас шуданд посух ҳамин аст китобхонаи миллӣ дар осиё калонтарин ба шумор меравад ки дорои ғунҷоиши 10 миллион адад китобро дорад вале то ҳол беш аз 3.5 миллион китоб ба таври аслӣ инҷо маҳфуз нигоҳ дошта шудааст хуб қазоват кунед варақ задани шумораи 3.5 миллион китоб ба ибораи ба як мард чин ҳунаркам ҳастам рост намеояд фикр мекунам мутахассиси ҳар соҳа аз рӯи касбияти хеш бидуни мушкил ба монанди мо китоби зарурияшро дастрас мекунад ҳатто инҷо имкон ёфтем нодиртарин китобҳоро аз наздик бубинем дар осорхонаи китобхонаи миллӣ номгӯи 100 адаб китобҳои дастнавис номнавис шудааст китоб ҳаст бо номи таърихи табарӣ ки мутааллиқ ба асри 13 мебошад ин ҷо пеши мо аст китоб бо номи сияри шариф вазнаш 8 килограмм соли китобатшуда 1872 ва чизе аз ҳама аҷибаш он аст ки нақшу нигор ёфтааст бо оби тилло ва боз ҳаст аз ҳама китоби хурдтарин ки вазнаш 1 грамму 6 миллиграмм мебошад
اگر ما اوید خورترین کتاب این اثرخانه برایتون معلومات دهیم، پس عباره شنیدن کی بود مانند دیدن، سالهای دیگر هم ادامه خواهد یافت. خود قضاوت کنید، سیاحان خارج برای یک نگاره تاریخی تاجیکستان مسافه های دور را طی نمایند، حالان که برای هر یک فرد تاجیک معلومات داشتن دایر به نادرترین بازیافت ضرور است و حتمی است. مساحتی آثارخانه ملی 24 هزار متر مربع را تشکیل می دهد. آثارخانه به 4 شعبه نمایشی تقسیم بندی شده است. شعبه طبیعت، شعبه تاریخ باستان و عصرهای میانه، شعبه تاریخ نو و نوترین و شعبه صنعت تصویری و عملی می باشند. جمع آوردن 80 هزار بازیافت یعنی اکسپانت ها از دوران ابتدا تا زمان استقلال در آثارخانه ملی کار سهل و آسان هم نیست. نادرترین نگاره را که تاریخ 1 میلیون ساله دارد از کلدره ناحیه خوالین پیدا نمودند. بازیافتی به بهای دیگر این تبر می باشد که از سرزمین سرزن دسترس شده است. مهراب استادر یعنی در چوبین که از ناحیه عینی سال 1925 دریافت شده است و دوران دولت سامانیان راست می آید. این مهراب به استفاده از مخ و شیرش آماده گردیده است که یعنی هنرمندان محض با دانش و ملکه و دیگر یعنی که مهارت خیش توانستند یک مهراب در عصرهای 9 و 10 آماده نمایند که تا به امروز آن حفظ گردیده است و آن از رشد کندکاری در روی چوب در این دوران درک می‌دهد. آثارخانه ملی جمهوری تاجیکستان 20 مارس سال 2013 قامت افروخته است. تا این روز در خود 80 هزار نگاره را ثبت نام کرده است. اینجا کوزه ای را دریافت کردیم که تعلق دارد به سال 1934. این کوزه از روی رقم سنجی واردات اکسپانات ها داخل آثارخانه در جای اول می ایستد. این زحمتی دوراندیشان را همساله بیش از 100 هزار سیاح بازدید می کند. این هیکلی که در آثارخانه ملی روی نوار می بینید اصلی نیست. اصلی آن را که در آثارخانه ملی باستانی تاجیکستان گذاشته شده است، پس از خوردن تمام نصف روزی با هم خواهیم دید. این طربخانه را به خاطر اسمش انتخاب نمودیم. اسمش ایتالیاوی، خوراکهایش برزیلی. عجیب. طربخانه لاتینا با مقصد خدمت‌رسانی به میزبان سطح جهانی و پیشنهاد خوراکهای نو و بالذات با تمغه تجارتی شرکت مشهور برزیلیا ساخته شده، آشپزان خوراکها را بیشتر از محصولات گوشتی شرکت وطنی مرمری آماده می‌سازند. اما فرمایش ما در فاصله 25 دقیقه آماده می‌شده است و تو این فاصله ما امکان پیدا کردیم که با سر آشپز طربخانه لاتینا صحبت داشته باشیم. اولا کوما وای Muy bien, obrigado. ¿Tudo bem? Qual o seu nome? Rios. Meu nome é Rios. Meu nome é Shahou. Nice to meet you, Shahou. Lekim ami donum. Are you ready? Yes, I am. خوراکی فرموده ما نام دارد ستیک با سرپیاز. قبلا از این گوشت مدت با نمک، زیره، مرچ و خوشبوی کننده ها آمیخته کرده شده است. ما نیز تنها کمی نمک، مرچ و سرپیاز همراه نمودیم و به تفتون گذاشتیم. تو آماده شدن تمام با ریاض صحبت را دوام دادیم. How long time are you here? It's about 2 years, almost 3 years. چی خوراکهای ملی تاجیکی با شما پسند است؟ Osh, it's very nice. Gurdon, I love it. Very good. Yeah? Yes, it's good. You're a good boy. Thank you. برای مردم برزیل قصه کردن اوید فرهنگ و تمدن مردم تاجیک. I like Tajikistan. People is very nice, very kind. Co-workers also, my colleagues is very good people. Only people. ریاض را انسان نجیب دریافتیم. او اینجا سراشپز است، اما بیرون از طربخانه سیاه. I've been to Iskandapur Lake. I recommend. It's a very beautiful place. You can have fun over there. You can ride jet. You can swim, but the water is very cold. And the view is beautiful. چی نقشه دارین؟ Stay here maybe for more 2 years. And let's see. Maybe can stay here a little bit longer. People of Tajikistan know about Latina restaurant. They come for enjoy the food. We have a beautiful buffet. We have a Brazilian music, also Cuba dance. I think they go to enjoy. Oh, پس از چند لحظه همون سرودهایی که این کس گفتند اینجا صدا می‌دهد و یک جو یک چند سونه گوش خواهیم کرد. ریاض، بینید که مثلا همین زبان تاجیکی و زبان برزیلی با هم یک کم شبیه هند، یعنی که مونندن. زبانی تاجیکی رو مختلف. Yeah, I'm learning a few words. It takes time. I'm not so young anymore, right? Tajikistan papesh. Yes,
بپیچید. مویتو بام خیلی بلذت. اکنون از برزیلیا می رویم به هندوستان، انیکترش آثارخانه ملی باستانی تاجیکستان. این تحفه از سرپرست برنامه با شما از شرکت کانادی شکراتی استعمال کنید. گاوتاما سیدخارتا، زندگی نامه او عصر یکی پیش از میلاد را میموند. تحقیقگران او را نیروانا عنوان کردند، یعنی خوابیده شده. دروزیش 13 متر. نسخه اصلی یا خود ارگینالی اینجا خوابیده است. دایری بودایی از اجینه تپه ولایت خطلان شهری باختر دریافت شده است. اطرافی چگونه ساختنی آن و یا در کدام اسناد بنیاد یافتنش را کتاب های جهانی به هر نوع می نویسند. همچنین تحقیقگران از آن مکان تنگه و تیلا، میس، نقره و زیاده از 70 نگاره های قدیمی را بازیافت نمودند. گاوتاما، ای گاوتاما. در بایگانی یا سرخونه زیاده از 100,000 بازیافت باستان شناسی موجود است که از دوره های سنگ تا آخری عصرهای میانه را در بر می گیرد. سرخونه سال 1996 تشکیل شده، سال 2001 درهای خود را باز کرده است. اینجا ایزی آدمان ابتدایی، مجسمه، دیورنگاره های حدود جمهوری، شاکاری های تمدن قدیم، سنگ های قیمت بها، مروارید ها را نیز دیدن ممکن است. همچنین باید فوند طلایی آثارخانه را قید کرد که آنجا نادرترین آثار زرگری، هنرمندی و سکه های متعلق قرن‌های 3 تا میلاد و 19 میلادی محفوظ هستند. بازدید از آثارخانه ملی باستانی تاجیکستان امکانیت فراهم می‌آورد که با تاریخ و مدنیت خلق تاجیک از نزدیک شناس شویم. جمع‌آوری این نمونه‌های قدیمه در آثارخانه مردم شناسی به سال 1948 راست آمده. امروز یک کلکسیه را عبارت از اشیاهای معتبر سفالی، مصنوعات میسی، لباس، جواهرات، اسباب‌های گوناگون استحصالی و گلدوزی‌ها را تشکیل می‌دهد که دارای 11,000 اکسپانات است. حتی عکس‌های شخصیت‌های بزرگ هم اینجا محفوظ نگاه داشته می‌شوند. با کدام منطقه تاجیکستان تعلق داشتن این لباس ها را رنگ و آرایشات و نقش و نگاری آن معین میکند. انا این کرته به منطقه کلوبی ولایت خطلان مخصوصا ناحیه مومین‌آباد مربوط است. تاریخش دو عصر میماند و باز از یک یادگاریه که تاریخ 2000 ساله دارد. پرای متو از قبر یفتگی از نوحیه فرخار سال 1973 متوهایی که نمودارن متوهای پختگین می باشن. بالای متو درخت حیات تصویر شده است با 3 عدد ابر و 1 عدد پرنده. آموزش گذرانده شد و معین کرده شد که متوها باقی مانده لبی دومانی کرده زنانه یا لبی روی مال می باشن. بالای متو با ریسمان های ابریشمی و با ریسمان های لطونی گلدوزی شده. اگر سوال به میان آید که از چی لحاظ ما باید به آثارخانه مردم شناسی قدم زنیم، اینجا شماره 11,000 نگاره به سوال شما پاسخ میگرداند. شیفته و شهدا شدن عالمیان به کوه و منظره های تاجیکستان عصرهای نامعلوم را میماند. یعنی از قدیم الایام همه اطراف نادرترین گنجینه های این سرزمین حرف میزدند. بخصوص مولانا جلال الدین بلخی نوشته است: لعل گردد در بدخشان یا عقیقاً در یمن. برای معرفی سنگ‌های قیمت‌بها علل خصوص کار کرد و به مردم پیشنهاد نمودن آنها در شهر دوشنبه کارگاه مخصوص فعالیت می‌برد. محصولات های ما هستند از سنگ های خجیدای وطنی حساب کرده می شوند که گویم که یک سنگ رو ما گرفته به یک معجزه، به یک چیزی تبدیل می دهیم که ذوق منوی منعمون میزاجون رو قانع می کنند. جمعیت دارای مسئولیتش محدود روخام 12 آگوست سال 1994 تأسیس یافت. نامگذاری شرکت به اسم این سنگ گذاشته شده است: روخام. چهار دولت از منطقه آسیا برای رقابت نمودن در بازار جهانی تلاش می‌ورزند. ولی هنگام جستجو کردن در سامانه‌های اجتماعی خود شاهد زیبا و پرجلوتر بودن روخام تاجیکستان خواهید گردید. عنوانی داده شده از روی عدالت است، زیرا در حقیقت خیلی
خیلی زیبا است. در مدت 30 سال این سنگ ها همچون نمایش دنیا را دور زدند. کارخانه به بسیار دستاورد های بلند نائل گشتند. در نمایشگاه های داخلی از دولت های مشترک منافع سر کرده تا اکسپو 2008 که در ژاپنیا، در شانگهای و دیگر نمایشگاه های بین المللی اشتراک کرده ایم و جمهوری را سربلند معرفی نموده ایم. محصولات سنگین عبارت از منظره های تاجیکستان در چهار فصل، رسمای شیر و پلنگ و اوهو و مارکو پولو، مزایکه های کلون حج و دیگر هنرهای مردمی تصویر یافتند. در نوبتی خود خطهای تصویر یافته کندل نیست به دل دوستداران این صنعت جای یافتند. باز از سنگ ها ما گوییم که چیزهای آرایشی زنانه تیار میکنیم، از گردنبند، از دستبند، در همبستگی با متال های قیمت بها یعنی نخره، البته میزوجون با این هم توجه خود رو دارد. در نمایشنامه روزهای فرهنگی تاجیکستان در قزاقستان در برابر دیگر ارمغان این مهره های رنگه و سنگ مرمری سیاه و سفید که محصول دستان هنرمندان کارخانه روخا می باشند به مرز آن گذاشته شده بود. بازی را کشادن با همین توجه نقض بود. ما روستگرد مایه افتخاری ما هست که راهبران دولت مثال با همین بها دادن و هم تماشا کردن یک سخنان گرمی نسبت همون مسنات های ما گفتن. امروز سنگای روخان با زیباگی خود تمام انشاءات و مجمعه ها و آثارخانه های بزرگ شهر دوشنبه را جلا بخشیدند. اما درخش بیشتر این سنگ ها دل دوشنبه را زیباتر کرده است که چند پس منظور شما میگردد. اکنون میرویم به بخارا. هرچند تا به حال ما بخارای شریف را از نزدیک ندیده باشیم هم، ولی در طرفخانه بخارا اکسیون را در حجم خیلی کنون دیدن ممکن است. در طرفخانه بخارا برای من اسمی خوراک قنوچی خیلی عجیب افتاد و اون را درخواست گذاشتم، ولی من را به آشخانه اون آوردم. سببش را همین حالا میفهمیم برای چی. سلام، با ما هستم جورابک. در عصرهای نامعلوم این خوراک تمام شاهان بوده است. برای آماده شدن این خوراک 2.5 ساعت لازم است. محصولات: روغن در حجم 150 گرم، دو قاشق زردچوبه، کمی مرچ و زیره، بعدن 150 گرم سویا یعنی محلول خیتایی و البته محصولات اساسی 2.5 کیلو گوشت. کل چند سال است که کار میکنید شما؟ خیلی شد من کار میکنم، نکه در همین طرفخانه طول 8 سال. این همه رو با گوشت آمیخته نموده مدت نیم ساعت به یخدان میگذاریم و پس اون به خاطر لحم و بالذات آماده شدنش بالای اون رو با نمک پوره میپوشانیم و باز 2 ساعت دیگر به تفدان نگاه میداریم. در این فاصله اگر به بخارا می رفتم راستی علاقه رسیده بودم. چون این انتظاری ها لذت طعام را دوچند می نمایند. چه بوی خوشه به مشا می رسد. صبر هم چیز خوب است. طعام شاهان بخارا را می چشم. ولی آیا این حقیقت داشته باشد؟ من شهاب الدین پسر اسلام الدین یکی از اجدادان شاه اسماعیل سامانی وعده میدم که تلویزیون های بشمار پیدا میشوند. یکی از تلویزیون ها با نام جهان نما که همگان آن را تماشا میکنند، این خوراک ما طریق این تلویزیون تبلیغ خواهد شد. در حقیقت خوراک شاهانه بوده است. مرحبا به طرفخانه بخارا. پس از استعمال طعام بلذت که همچون تحفه از نیاکانمان باقی مانده است سپاسگزاریم و ما نیز بر عوض این خوراک از شیرینی های دوران استقلال برای شاه تحفه روان کردیم. پس از چند لحظه برمیگردیم و معلومات میدهیم دایر به باغ های فرهنگی و فراغتی
شهر دوشنبه. شاهم، تحفه از شرکت قنادی شکلاتی. از کشوری فرانسه؟ نه، از تاجیکستان. تاجیکستان؟ بله. این ملت پاسدارنده نیاگان خیش است. احمد اومدم، میدوده باشم. رحمت بگو. آزاد. شهر دوشنبه پاسدارنده نیاکان خیش، پیکره های بزرگانی حتی از عصر نه تا امروز اینجا قامت افراختند. 18 باغ با طرح بی‌نظیر در شهر دوشنبه جلوه میزنند. هر یکی به افتخار شاعران و نویسندگان برجسته نامگذاری شده، با پیکره های خود هم پایتخت و هم اطراف باغ های فرهنگ و فراغتی را نظر ربا می نمایند. همزمان این چهره های ماندگار ملت تاجیک روی آثار ملی نیز جای داده شدند. با قلم در این قلمرو شاهیکل ها گذاریده تا گذارد نام زنده، نام زنده، نام زنده. این جهان را نگر با چشمی خیره، نه بدان چشم کندر او نگری، همچو دریاست وزنکوکاری، کشتی ساز تا بدان گذری. باغ استاد رودکی با بوی گل و مشک و نسیم سومنش 42667 متر کوادراتی راهرو و جاده های این موضع را به یک استراحتگاه سرسبز و گوارا تبدیل داده است. مجسمه سردفتر ادبیات تاجیک و فارس ابو عبدالله رودکی را 41 حوض و فواره، 1840 بخ درختان آرایشی، 4105 متر کوادراتی گلگشت ها و 8661 متر کوادراتی چمنزار آرا می دهند. اینجا مساحت 18.3 هکتار را دور زده بار دیگر دوران جوانی بیاد آمد. هیچ شادی نیست اندر این جهان برتر از دیداری روی دوستان. ولی افسوس که ما اینجا هیچ دوستی را پیدا نکردیم بغیر از استاد رودکی. خیرات افسری شهریاران بود. چون مصرها به ادیب به همتا مؤلف شاهنامه ابوالقاسم فردوسی تعلق دارند، پس ما نیز در سراغه ضروری قرار گرفتیم. مساحت باغ فردوسی 30 هکتار بوده، تنها در مجمعه فراغتی سیمرغ نه کمتر از 20 اترکسیون همروزه کودکان و نورسان را با چرخیدنهای خود شاد می نمایند. بیش از 1000 درخت و بوته های دکوراتیوی به نمای باغ حسن دیگر زم نمودند. پس از هنرسنجی به کس دیگر تحفه نماند، چرا که شرط های گذاشته را با پررگی اجرا نمودم. اینجا هر سری قدم با چیزهای عجیب روبرو می شوی. برای شرطی نوبتی روزگی دادم. در صورت تیری تفنگ را به نشان رساندن، من را خطی نشستم با کشتی را پیدا خواهم کرد. چون وقتی برنامه کوتاه است، نمی توانیم نوبت را دیر باز انتظار شویم. ها این جوان به نشان رساندن را از من آموخته است، ولی بعد نشستم با کشتی همین سخن را گفتم که ای کاش به نشان نمی رسیدم. چرا؟ خود ببینید. البته پس از نشستن شما بعد خواهید فهمید که چگونه بوده است. این تنها یکی از باغ‌های فرهنگی و فراغتی شهر دوشنبه است. خوشا به حال کودکان دوران استقلال. می رویم به بزرگان ماندگار عصر 14. با این نوبت عهد نوایی و جامعه و سیاست برگزیده سران دو دولت تاجیکستان و ازبکستان، 27 سپتامبر سال 2018 مجسمه متفکران برجسته این دو ملت عبدالرحمن جامی و نظام‌الدین علیشر نوایی در میدان 2023 هکتار دیگری گوشه زیبای دوشنبه قامت افراخت.
اینجا 600 هزار بخ میدان 14 هزار متری مربع را با رنگ و رنگی خود جلا می بخشند. بین مؤسسه دولتی توجیک فیلم و اگنتی کینماتگرافی جمهوری ازبکستان یادداشتی به نواربرداری فیلم مشترک بدیعی جامی و نوایی به امضا رسیده است که روزهای نزدیک روی افیر پخش می گردد. کلانترین تئاتر اکادمی اپرا و بالت دانشگاه دولتی آموزگاری تاجیکستان یکی از کوچه و خیابان‌های شهر دوشنبه بالاخره باغ فرهنگی و فراغتی نیز به نام ادیب عالم و اساسگذار ادبیات معاصر تاجیک استاد صدرالدین عینی نامگذاری شده است. باغ استاد عینی سال 1960 در قسمت شمالی شهر دوشنبه در مساحت 12 هکتار بنیاد یافته است. اما سیمای آن در عرفه تجلیل 25 سالگی اجلاسیه 16 همی شورای عالی جمهوری تاجیکستان کلن تغییر یافت. در خیابان مرکزی باغ به خاطر پاس داشتن ابرمردان نیکنام کشور یادگاری ساخته شده است و این خیابان را مجسمه صدرالدین عینی شکوه دیگر می بخشد. استاد صدرالدین عینی برای خدمت‌های شایان در نزد دولت و خلق عنوان قهرمان تاجیکستان را صاحب است. سازوار با این اقدام همچنین نصرت الله مخصوم، شیرین شاه شاه تیمور، بابا جان غفوروف، میرزا تورسونزاده و اساسگذار صلح و وحدت ملی، پرزیدنت مملکت امام علی رحمان. سوی ما دارد خیرام آن رشک گلزاری ایرم. این باغ سال 1933 در بلندی 830 متر از سطح بحر و در مساحت 40 هکتار بنیاد گردیده باشد، اما زمان استقلال درخت و بوته های آن را به 6 میلیون آورده رسانید. در باغ ایرم نمونه های درخت و بوته های تمام جهان آورده شدند که شماره بیشتری آنها علکی به کتاب سرخ وارد گردیدند. میان درختان نامبر شده درخت است با نام قوت بخشنده. سوالم هم این گونه بود که چرا این گونه نامگذاری شده است؟ ولی پاسخ را در این عمل دیدیم. باغ ایرم امروز دارای آمفی‌تئاتر تابستانه با گنجایش 1500 نفر بوده به یک موضع فرهنگی و فراغتی شهروندان تبدیل داده شده است. شیدم گلی صدبرگ زیگلزار دوشنبه، بردم به در خانه دلدار دوشنبه، گفتم که در این هر ورق غنچه نهان است، راز من و راز تو اسرار دوشنبه. اگر بابت سبزکاری و خرمگردانی و آباد و زیبا نگاه داشتن همین کوچه و خیابان، باغ‌های فرهنگی و فراغتی، شهرک و محله‌ها و کارخانه و تشکیلات سخنگوییم، پس 14.4 میلیون بیخ گل‌های موسمی و بسیار ساله، 99.6 هزار متری مربع میسازار، 265.2 هزار بیخ درخت و بوته‌ها، 1.6 میلیون دانه تخم گل‌های موسمی در حال روی چشم نمودار می‌گردند. تنها در یک فستیوال گلها تحت عنوان سیر گل لاله 9.8 میلیون بیخ گلهای موسمی و بسیار ساله شنانیده شدند که از این 5.7 میلیون بیخ گلهای لاله کوچه و خیابانهای پایتخت را با زیباگی و نکهت خود زیب و زینت بخشیدند. اینها نوی درختان نادیرند که از خارج مملکت وارد شده، مقدارشان تقریبا تا به 9000 رسیده است. همه این سبز و خرمگردانی ها با تلاش و تدبیرهای پیوسته رئیس شهر دوشنبه محترم رستم امام‌علی روی کار آمدند. زیباگی و طعام‌های لذیذ این طرفخانه دل صدها سیاحان روی عالم را
اوکی، کلیه شبکا مائی. دستگیری به واسطه رئیس شهر دوشنبه محترم رستم امام‌علی مسابقه جهانی گرانپری دوشنبه دوام سال‌های 2023 و 2026 در پایتخت مملکت برگزار می‌گردد. به همه شما مهمانان گرامی، بودوباش فرابخش در پایتخت تاجیکستان شهر زیبای دوشنبه و به اشتراک کنندگان مسابقه برار و کامیابی آرزو می‌نمایم. پس از تعیین گردیدن رئیس توزیع انتخاب فدراسیون جدای کشور اسماعیل محمدزاهر باری اول در تاریخ ورزش میهن یک چورابینه محتشم گرانپری دوشنبه 2023 اوید با جدا با قلب تاجیکستان شهر دوشنبه آمد. نمایندگان بیش از 40 دولت دنیا با شمول نه کمتر از 800 اشتراکچی هم در مسابقه شرکت نمودند و هم از موزه های سیاحی ما لذت بردند. نهایت مشکلی که وقتی تاجیکستان میگن همه انسانیت خودش را یک تصور میکنه که دموبان همه قدرت ها تاجیکستان نامش بلند میشه، ما این فخر میکنیم که تاجیکستان با پیش. لحظه های خوش حیات ما همین روز بود خطا نمیکنه. این روزها پایتخت تاجیکستان در سرخط رسانه‌های جهان قرار گرفته. 190 دولت دنیا توسط شبکه‌های تلویزیونی این چورابینی را انعکاس نمودند. تاجیکستان از لحاظ دستوی با 3 مدال طلا، 3 نقره و 1 برنجی مقام اول را به خود اختصاص داد. نبرد تاریخی در دوشنبه از نوی رشته اولمپی بوکس. باری نخست برای به دست آوردن کمربند نقره‌گین WBS میان بانوان رقابت ها دایر گردیدند. حضور نمایندگان روسیه، ازبکستان، مکزیک، فرانسه، کلمبیا، کوبا، اسپانیا، آمریکا در دوشنبه. این چورابینی تاریخ مشهورترین تلویزیون های ورزش جهان پخش گردید. در سامانه های اجتماعی اشتراکچیان موزه های سیاحی شهر حصار، تکاب، آثارخانه ملی، کاخ نوروز، کتابخانه، میدان استقلال و حتی ناحیه همدانی را دیدن ممکن بود. Нам очень понравилось, потому что погода хорошая. Но сегодня дождь, но нам повезло с погодой. Мы успели погулять, мы успели посмотреть вашу центральную площадь, успели съездить на рынок. И здорово. Я думаю, что, наверное, если здесь остаться на подольше и, наверное, в более такой еще теплый сезон, вообще замечательно. И очень красивый город. У нас из окна просто потрясающий вид. Так что нам все нравится. احترام و ارزگذاری به بازی های ملی ورزشی، متانت، جسوری، توانایی و دلیری و شجاعت در گوشتین ملی که سرچشمه تمام نمودهای گوشتین به شمار می رود. گوشتین ملی مقام بین المللی کسب نمود و همچون مال تازه ملت تاجیک شناخته شد. باری نخست برگزاری چمپیونات آسیا اوید به صنعت مهریبه های آمیخته غیر کسبی در دل تاجیکستان. قهرمان تیم تاجیکستان، بهترین منظره های تاجیکستان پیشکش سیاحان، دره های خوشمنظره ورزاب، رومید، بهترین مکان های سیاحی شهر دوشنبه. یادرس می شویم که فدراسیون صنعت مهریبه های آمیخته غیر کسبی تاجیکستان سازمان نسبتا جوان بوده، با گذشت اندک زمان در عرصه بین المللی ورزش نتیجه های نظررس را صاحب گردید. چمپیونات جهان ابودابی بین کودکان و نورسان 6 مدال طلا، جوی سیوم از حساب دستوی در آسیا صدرنشین و در جهان سیوم. First of all, I just want to thank the president for his hospitality and for hosting the Asian Championships in Tajikistan in Dushanbe. It's been absolutely amazing. Какое гостеприимство мы почувствовали, какую любовь мы почувствовали. And the people of Tajikistan, they've been nothing but welcoming to us all. باعث فخر و افتخار است که امروز در دولت ما چنین مسابقه میگذارد. Душанбе очень гостеприимный город, очень понравился, красивый город. Узбекистан was given really good hospitality for giving us a chance for the world championships. Таджикистан хорошо встретили. Таджикистан бабеш. I love the people of Tajikistan.
very hospitable, very nice. Thank you so much. Hope to see you very soon here again in Tajikistan. And I can't wait to return to Tajikistan because I want to come back here. It's been a blast. 10 هکتار زمین قسمت جنوبی شهر دوشنبه را قصر تنیس و مجمعه ورزشی آبی پایتخت اشغال نموده است. آن یکی از کلانترین مجمعه های ورزشی جمهوری به حساب می رود. یکی از انشاءات کلان مجمعه قصر نمودهای ورزشی آبی می باشد که از 3 آشیانه عبارت بوده، حفظ آن 27 متر را تشکیل می دهد. 4 حفظ شناوری آمادند، حتی بازی های المپی را استقبال گیرند. قصر تنیس باشد از 5 آشیانه عبارت بوده، در میدان 40,000 متری مربع جایگیر شده است و 3 میدان تنیس، تالار گوشتینگیری، تالارهای عمومی ورزش و مشق عبارت می باشد. در این مجموعه علاقه مسابقه های سطح آسیایی و بین المللی گذرانده شدند. از طرح زیبا و صفت بلند مجموعه بارها ورزشگران خارج ابراز اندیشه نمودند. در حقیقت چی تصویری زیباست؟ در مجموع چمپیونات آسیا اوید به ویلا مارافون، نیمارافون بین المللی، رقابت های فوتبال بازان و دیگر چمپیونات های آسیایی و بین المللی که با جلب مهمانان خارج دایر گردیدند، در چند ساله اخیر زیاده از 100 هزار نفر را در بر گرفت. همان گونه که میگویند ورزش قصد صلح و پیوندگری نسل هاست. آمدن به دوشنبه برای برخی از سیاحان باشد آرزو و هوس، پس شرکت کپیتل با برند آرزو عملی کننده این آرزو است. امروز در شهر دوشنبه مهمانخانه های زیاده از جمله هیات ریجنسی، اطلس، دوشنبه، سرینا، خیلتن، تاج پالاس، رومی، الماس و غیره که با طرح زمانوی ساخته شدند و شب و روز در خدمت مهمانان و سیاحان داخلی و خارجی می باشند، در خود را جهت خدمت رسانی برای کل مهمانان باز نمودند. طوره می دانیم برای انتخاب و دسترسی و فرمایش مهمانخانه تا جابجا شدن مهمانان یا سیاح خارجی در آن وقت معین لازم است. از این رو شرکت کپیتل تحت برند آرزو تصمیم گرفته است که قیمتترین لحظه های حیات شما را حفظ نموده در زودترین فرصت فرمایشات شما را در زمینه های ذکر شده خیلی زود و با صفت اعلی اجرا نماید. همزمان شرکت کپیتل تحت برند آرزو مهمانان داخلی و خارجی را جهت سفر و بازدید از بزرگترین مرکز علمی و فرهنگی، سیاسی و اقتصادی و صنعتی و مأموری کشور یعنی شهر دوشنبه پایتخت جمهوری تاجیکستان دعوت می نماید. در این برنامه همچنین بازدید از مجسمه اسماعیل سومانی، ستون پرچم ملی، باغ استاد رودکی، آثارخانه ملی تاجیکستان، کتابخانه ملی تاجیکستان، باغ ایرم، میدان استقلال، باغهای فرهنگی و فراغتی، کوچه و خیابانهای زیبامنظر شهر دوشنبه وارد کرده شدند. شرکت مذکور استراحت خوب و سیاحت خاطرمان را به شما هدیه نموده، در دایره این سفر خدمت رسانی های روادید به خطسیرهای زیرین از بحر میانه زمین تا بحرهای جنوب و چین، من جمله ترکیه، ایران، امارات متحده عرب، قطر، کویت، چین، تایلند، مالایزیا و اندونزیا را نیز در بر میگیرد. شرکت کپیتل با برند آرزو عملی کننده آرزوهای شماست. اینجا آثارخانه است. آثارخانه هنرپیشه تئاتر و کینوی تاجیک و اتحاد شوروی، نوازنده گورمینج زوقی بکوف. این صورت سال 41 در یکمین دکاد فرهنگ تاجیکو بود، در مسکو گرفتگی بودند. پدر همونجا 12 ساله من خرجک می نواخت رو باب سیتور بعد حیاتش رو سر و پا به موسیقی بخشیده بود. مجموعی نه کمتر از 200 اسباب موسیقی سنتی مردم تاجیکستان در خدمت دوستداران صنعت و موسیقی هستند. وقتی که کنسرت بود استالین اشتراک کرد در همین کنسرت، برنامه تمام که شد استالین گفت همون بچه رو باید برخانه و تکرار کردن. این سازی تاری موسیقی است در بین خلقهای شرق علال خصوص تاجیکان معمول بوده، روباب نام دارد. رب خداوند، باب در. تاریخش 2500 سال را میماند. هم خود زیبا ساخته شده است و هم آوازی فارم دارد. جوی پدرم تلاوم شدن بعد اگر حساب کنیم ممکن قریب 350-400 سال است. امروز آثارخانه را پسر گورمینج نوازنده حرفه‌ای اقبال زوقی بکوف راهبری میکند که او نیز شیفته و شیدای موسیقی است. سر که از خواب خستم دیدم در
دست پدرم اسباب بود و جور کرد شیرچوی پدر کتی می نشدیم نیکی بسدوی سیتور و بسدوی روبوب من از خواب بیدار شدم سینفی عشت می خوندم من موسیقی را سر کردیم نواختن و معش کردن بعد بسیار چیزو از پدر گرفتیم محبت به موسیقی محبت به فرهنگ اصلی تاجیکی ما از پدرم به من میراث است پدرم سیتور جور میکرد بعد همون موسیقی در گلیک نواختن 5 دقیقه انتظاری جوری اسباب موسیقی قدیمی و همین صدای زنده به گوشمون رسید سیتور در عصر 13 از جانب امیر خسروی دهلوی اختراع شده است و با سیتوری تاجیکی زیاد شباهت دارد. من خیلی مکان باید. نو تولی من درست نمی نوازم چون پدر ناختن. می دانید این سیتور خیلی در تاجیکستان در بدخشان است در خطلان هم می نوازن. خیلی از باب اکادمی است. وقتی که یک مرکه بود من نواختم در اونجا مهمان بود سفیر هندوستان این یک در 15 سال پیش بود این از باب چی نام دارد گفتم سیتور بعد میگفتن میدونی که این سیتور شما بابای سیتار ما است سیتار این یک از باب مشهور در دنیا بسیار مشهور است روی شنکر می نواختن هم خیلی استادای کلون هندوستان در چند گروه اشتراک کردیم کتی مبارک شما کار کردیم دلیر نظرف کتی خرما شیرین و کتی کار کردیم آهنگای فورم از جانب این گروه در زیاده از صدها فیلم های تاجیکی صدا می دهند کتی دلیر رحمتف کردیم سفر هوایی اوورا به نزدیکی فیلم مویدین و دوف نامش فرتونا رومی شوازی مبدو تا فیلم کردیم فیلمو در فستیوال روسیه چون موسیقی بهترین جایزه گرفتیم خیلی موسیقی سینما این چیزی دیگر است اما فکرهایی که رژیسور دارد باید تو این برای همون فکرها یاردم میکنیم موسیقی کتی که فیلم موضوع فیلم کشوده میشود در فیلم با گیتار یاردم میکنه در ما در آثارخانه یک گروه فولکلوری داریم به نامش نام سما دارد این گروه یک خانه برز مستان برای من عجایب است که بعضی از همون مهمان ها توریست ها که میبین دوشنبه از در دوشنبه اومده وجه میدونن که امیخیلی آثارخانه دوشنبه دارد آثارخانه گرمینج تاریخ زیاده از 30 ساله دارد ولی اسباب های داخل آن قصه های از عصر 13 تا امروز را میماند. بلندتر خواهیم بر اومد بارها در برنامه خود ما با بلندی های از اینم بلندتر بر اومده بودیم ولی نقطه ای که عین حال ما قرار داریم از اونها تفاوت دارد میدونید حتی پخش این برنامه هم از اینجا وابستگی دارد باور نمیکنید
اناکنون دوباره به تماشای برنامه برگشتن شما رو میباید برنامه ها، فیلم ها، کنسرت ها، رولیک های تبلیغاتی و دیگر و دیگر ها رو از روز اول پیدایش تلویزیون تاجیکستان تماشا نمود که تا این دم اون پنج مرحله رشد رو سپری نمود. خوب شروع میکنیم. در واقع این یک هزل بود. بله، ما در مناره موج پخش کننده تلویزیون با قلمروی تاجیکستان در آخر سالهای 50 وارد شد، اما نخستین نمایش تلویزیون تاجیک 3 اکتبر سال 1959 از استودیای استالین‌آباد دوشنبه حاضره آغاز گردید. برای پخش یک نمایش همان وقته و پخش باز هزارها برنامه ها طریق ده ها تلویزیون های تاجیکستان در زمان استقلال، همین مناره اساسی تلویزیونی با بلندی 197 متر موج تامین کننده است. مهم به یادآوری است که مرحله نوی رشد تکنیکی تلویزیون ملی از سال 2005 با رهبری رئیس کمیته تلویزیون و رادیوی نزد حکومت جمهوری تاجیکستان اسدالله رحمانوف شروع شده، پس آن با دستگیری پرزیدنت جمهوری تاجیکستان محترم امومعلی رحمان در یک مدت کوتاه. در حقیقت تماشای شهر آرمان ها از چنین بلندی ها احساسات دیگری را میماند. کارمندان جمعیت سهامی کشاده تلی رادیوکوم برای برطرف نمودن هر گونه مشکلات تکنیکی این تجهیزات را از نظر میگذارونند. برای برآمدن به این بلندی سنت الله و رجب علی ما را همراهی نمودند. کی سابقه کاری این نفران علاقه از 20 سال بالا است و طول 20 سال است که برای همین مردمی شرفمند تاجیکستان خدمت میکنند که به یگان چون و چرا از تاریخ تلویزیون بخوز دلخو برنامه رو تماشا کنم. بله، ما از تاریخ همین مناره که میون دیگر مناره های دولت های سابق اتحادیه شوروی در جای 12 ایستد، شما امکان دارید برنامه های رنگین تلویزیون های تاجیکستان را تماشا نمایید. مردم همه اینجا به زمین بوسی بیاید، از بحر خدا سجده و دلسوزی بیاید. بازار صابر. سنه 8 ایونی سال 2023 در شهر دوشنبه مسجد نوی مرکزی با حشمت‌ترین انشاءات معماری تاجیکستان و بزرگترین عبادتگاه دوام سالهای استقلالیت بنیاد گردید. همین راهی که سیاحی‌ها را به همین طرف خط سیر که است به همین طرف می‌بریم شما. بالاتر گفتین که زیاده از 8 تا 10 هزار سیاح از این موضع زبو دیدن کردند. چند زبان دوندوریم؟ با کدام زبان سخن میرم؟ با زبان روسی، با زبان انگلیسی، با زبان عربی. کی؟ من خودم شخصا با زبان انگلیسی، با زبان عربی، روسی مهمانان را خدمت گسیل میکنم. مسجد سه درآمدگاه کلان داشته، از 4 مناره بلندی هر کدامش 74 متر، 2 مناره خرد آرایشی با بلندی 21 متر، گنبد 43 متر و 17 گنبد خرد با بلندی 35 متر عبارت است. مساحت 12 هکتار. این کندکاریوی همه دستی مردم خمون است. نه درهای میبینی همه درهای چوبی چورمازی وطنی خمون است. همه ای داشت هم از درهای کلونش. چند در دارد؟ 109 در داره همه مسجد. یکون سیر دارد که برای چی 109؟ اکی سیرش همه یکی در مدینه منوره هم 109 در داره. نه ستومه که میبینین 100 ستوم داره. همه ستومه هر گردی هر کدومش 8 متر است. نه لیستروی که هستن یا لیستروی میس هستن، یک وزمی تیلا را دارن. خب این 5 تن است، این هم سنگوی وطنی خمون است، سنگوی عیس خمون است. این قلین هم قلینی قیرقون بلید سوخت خوجان. بله این گل هایی که میبینه که این هم ارکاد هم این هم دستی مردمی خمون است، سمرقند، بخارا و مردمی تاجیک مهنت کرده گذن. در حدود آن اتاقا برای عبادت، قبول مهمانان، 2 کتابخانه، آثارخانه، تالار مجلسگاه، 9 اتاق کاری، 3 مهمانخانه، بینای ماموری، آشخانه و توقفگاه برای 4 هزار ماشین موجود است.
به 130 متر درازی همی مسجد است از امولا و بامی لبا 82 متر پامیش است یک هکتر 10 ساعتی فقط همی زال است بله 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 خلاص مسجد در یک وقت میتواند 133 هزار نمازگزار را قبول کند که 43 هزار نفر در داخل مسجد و باقی مانده در اطراف آن خواهند بود جمعیت سهامی کشوده استحسین شد برای بنیاد این ورزشگاه سهمی بسزا دارد که این یکی از ساختمان های این شرکت است. ساختمان بینای کاخ نوروز، آبادانی گرد و اطراف بینای قصر ملت، دانشگاه طبی تاجیکستان، کلانترین مسجد در شهر دوشنبه، فکولته فیلولوژی دانشگاه آموزگاری جمهوری تاجیکستان، بینای ماموری اگنتی نظارت دولتی مالیوی و مبارزه با کروپسی جمهوری تاجیکستان، مکتب سند در شهر دوشنبه، کوچونیدن هیکل متفکر بهمتا و نبیغه بزرگ ابو علی ابن سینا به صحن حوله دانشگاه دولتی طبی تاجیکستان و آرا و زیبا نمودن گرد و اطرافیان، همزمان کار جمعیت سهامی کشوده استحس انشاءات را نیز در حدود کشور دیدن ممکن است. دانشگاه ملی دنغره، بینای استقامتی در مرکز شهر خاروخ، دانشگاه طبی ختلان، بینای ایلوگی مجمع ورزشی در ناحیه رشت و باز ده ها دیگر انشاءات زمانوی در تمام مناطق جمهوری از جانب جمعیت سهامی کشوده استحس انشاءات انجام داده شده است که این انجام کار نیست. شرکت عزم دارد که در آینده نزدیک باز یک چند انشاءات نو را مورد استفاده عامه قرار دهد. استس انشاءات با مبلغ 300 میلیون کارهای ساختمانی غالب تندر گردیده با ساختمان مرحله دوم و سوم دیار قطر شروع نمود. استس انشاءات دارای تجربه زیاده از 16 ساله در ساختمان صنعتی، تجارتی و خصوصی نقش کلان دارد. شرکت کارهای لایحه‌کشی را نیز با عهده دارد. بیشتر محصولات ساختمانی را شرکت مذکور با استفاده از محصولات وطنی به راه مانده است. تا امروز بیش از 50 انشاءات را شرکت استس انشاءات با طرح نو و زمانوی، نازکی های ملی و صفت بلند ساخته به استفاده داده است. یک تیم پرقوت توانسته که دقت خارجیان را با محصول کار خود به حیرت گذارند. سیمای دوشنبه را امروز ها نه تنها بناها بلکه گل و میسه ها و درخت و بوته های زیاد آرا می دهند. کشتن بلگیا، درختان سیکوایا، بوکسوس، کلیون، مگنولیای همیشه سبز، درختی سناوبر و دیگر و دیگر باز یک توفه استحس انشاءات به شهر زیبای دوشنبه است. سه انشاءات بزرگ شهر دوشنبه، کاخ نوروز، مسجد نو و ورزشگاه برای 30,000 جای نشست، مکان اساسی جلب سیاحان به شمار می روند. این همه با طرح نو و زمانوی از جانب کارمندان شرکت استس انشاءات ساخته شدند. نمایندگان لالیگا اسپانیا برای معرفی چمپیونات خود محض یکی از زیباترین انشاءات شهر دوشنبه کاخ نوروز را انتخاب نمودند. سر سال 2014 از این مکان بیش از میلیون ها سیاح دیدن کردند. حتی در فیلم ها و برنامه های تلویزیونی خارجی ها نیز نمای کاخ نوروز استفاده کرده می شود. همچنین از مسجد نو که مهلت استفاده برایش 4 ماه را تشکیل می دهد، تا کنون شماره سیاحان از قطعه امریکا و آسیا و اوروپا بیش از 10,000 را می ماند که سالانه آن شاید به 100,000 رسد. آینده نزدیک اسلوب نو و زمانوی طرح معاصی را از شرکت استس انشاءات در ورزشگاه نو خواهیم دید که برای 30,000 جای نشست پیش بینی شده است. در برابر شماره زیاد انشاءات و ساختمان های شهر دوشنبه، میدانچه های معاصر ورزشی نیز در نزد بناهای استقامتی 4 ناحیه های پایتخت بنیاد می یابند. تا کنون شماره آنها به بیش از 371 تا رسیده است. با بنیاد چنین انشاءات ورزشی در شهرک و محله های شهر دوشنبه، در برابر فراهم آمدن شرایط ارزنده استراحت و فراغتی ساکنان، تمرین و به ورزش مشغول شدن جوانان و نورسان و بازی و دلخوشی کودکان، گوشه های گوناگون پایتخت آباد و زیبا میگردند که این هدف های سازنده حکومت جمهوری تاجیکستان در سمت مطابق نمودن پایتخت کشور با معیارهای معاصر شهرسازی به شمار میرود. تاریخ نامگذاری شهر دوشنبه از یک بازار منشأ گرفته بوده است. اکنون ساکنان امروزه دوشنبه نه تنها در روز دوشنبه بلکه همروزه از صبح تا شام از همین گونه بازارهای برهوا محصولات تر و تازه وطنی را دسترس می نماید. مهرگان کلانترین بازار شهر دوشنبه
و تمام تاجیکستان. سبزوات و میوه‌جات، بوی خوش و مرچ و زیره، کبودی و دانگی ها، گوشت و حسیب و پنیر. خلاص، هیچ گو باشی کمی گرسنه با اینجا نآید. دلخواستایی که وارد بازار مهرگان میگردد، حتما با تاثیرات نیک از آن بیرون میآید. С этого рынка невозможно уйти, меня тут угощают и финиками. Гулять по такому рынку – одно удовольствие. Я на целый день, наверное, наемся здесь на рынке. Первый раз слышу про мед из тмина. این البته به سبب نیست، زیرا با مقصد به نظام در آوردن طلبات بازار استعمالی پایتخت و به این وسیله تامین اهالی با محصولات خوش صفت از لحاظ اکولوژی تازه، از جانب رئیس شهر دوشنبه محترم رستم امام‌علی اقدام کرده شد. اینجا شرکت وطنی مرمری که در این سمت فعالیت خود را بر راه مانده است، برای پیشبرد هدف‌های استراتژی در سمت تامین امنیت آذوقه‌واری و ورودی واسکنی، لایحه‌های جالب خود را جهت تشکل زنجیره ارزش اضافه شده از آغاز استحصال خوراک آمیخته، استفاده از زمینه‌های کشاورزی، پرورش پرنده و چاروای کلان شاخدار، با نوبت تامین بازار استعمالی شهر دوشنبه با گوشت خوش‌صفت خودی مورد عمل قرار داد. بله، ما از سمت هدف چهارم استراتژی جمهوری تاجیکستان یعنی صنعت کنونی با سرعت سخن میگوییم. با بنیاد شماره زیاد کارخانه های استحصالی، اقتصادیات کشور ما از شکل اگراری اندوستریالی به اندوستریالی اگراری تبدیل مییابد. برای رسیدن به هدف چهارم ملی، صنعت کنونی با سرعت مملکت قدم های استوار گذاشته میشوند. معرفی اولین و یگانه شرکت در جمهوری تاجیکستان که موافق استانداردهای بین المللی عمل می نماید، شرکت اکیا اوستو افتوماتیف ایندستر است که به استحصال افتوبوس ها مشغول است. به شبه این عامل در اندوستریالی کنونی کشور سهمی کلان می گذارد. اقتدار استحصالی افتوبوس ها در یک سال 400 عدد را تشکیل نموده، کارخانه از 6 خط استحصالی ترکیب یافته است. خط کفشرگری، تهرنگمالی و روی پوشکنی، خط رنگ و بارکنی، خط بست و بند مکانیکی و الکتریکی و خط نظارتی نهایی صفت می باشد. محصولات استحصال شونده با صادرات نگرانیده می شود. جدا شد یکی چشم از کوه سار، بره گشت ناگه به سنگ دوچار. به نرمی چنین گفت با سنگ سخت، کرم کرد راه ده عینک بخت. گران سنگ تیره دل و سخت سر، زدش سیلی و گفت دوره پسر. نجون بیدم از سیلی زور آزمای، کی تو که پیشی تو جنبم زیجای. نشد چشم از پاسخ سنگ سرد، بکندن در استاد و ابرام کرد. بسی کند و کاوید و کوشش نمود، کزان سنگ خارا ره برکشود. بچرخید و رسید به کام همه، سیاما، آبی منو، آبی همه. بله، آب که 55 کیلومتر دورتر از پایتخت مملکت قرار دارد، تا به اقیانوس دیگر رفت و به دهگانه آبهای بهترین جهان شامل شد. سبب تن را توانا میکند. کاری مشک ها، روده، هضم کنی طعام و برای تازه کنی ارگانیسم بسا فایده آور ارزیابی کرده شده است. اگر در مجموع گیریم، تاجیکستان امروز به یکی از مرکزهای سیاسی بررسی مسئله های مهم آب در سطح جهانی تبدیل یافته است. آب سیاما باشد، معرفگر تاجیکستان در عرصه بین المللی بوده، توسط تأسیس چنین کارخانه ها، تاجیکستان از کشور اگراری و صنعتی به مملکت صنعتی و اگراری و صادرات کننده محصولات تیار تبدیل یافته است. آشی پلو غیزای محبوب مردم تاجیک. کارمندان اداره علم و فرهنگ سازمان ملل متحد تنها با یک دیدنش دهان آب کشادند و سال 2016 آن را به فهرست میراث غیرمادی فرهنگی شامل نمودند. از این بر میآید که در طعم آشی پلو ما جای شبهه نیست و همواره جشنواره های آشی پلو سر سال 2018 در سرتاسر کشور خاصه شهر دوشنبه دایر میگردند. این طعام را مردمان دیگر خلقیت ها نیز به طور خود آماده می سازند. اون چی مزه داشته باشد؟ آمدیم به آشخانه مولانا. همراه ما هست سرآشپز این آشخانه حضرت نبی‌زاده. سلام. سلام.
هنر، قابلیت، کاردانی، کسب، پیشه، فضیلت انسانی است که همیشه انسان را سرفراز و بختیار می‌گرداند. اثبات گفته‌ها را مهارت و کاردانی سراشپز از افغانستان نشان می‌دهد. امروز آماده می‌کنم برای شما یک نوع غذای ملی وطن ما را، آش افغانی، قابلی پلو مشهور است. در دو زبان یاد می‌کنم. قابلی پلو هم میگن، قابلی را میگن. در دوشنبه نیز دایر گردن چونین یک جشنواره با نام آش پلو برای صیقل کسبیت و هنرنمایی آشپزهای ماهر مساعدت خوب می نماید. نگفتیم که در حجم چند کیلو ما آش را آماده می سازیم؟ امروز مدت آش ما 15 کیلو است. سر اول 5 لیتر روغن را به دیگ می اندازیم، بعدن سیر پیاز. این گوشت چربای شخدار است، انیخترش از گوساله. چند کیلو است؟ 15 کیلو. کدام آش به پیاز است؟ یکی از فرقیت های آش افغانی از تاجیکی در کم بودن سبزی می باشد. آش تاجیکی که از سبزی زیادتر بامزه می شد. برنج افغانی که از سبزی قدر کتش جرامت نمی کند. چون مشاهده نمودم سبزی را در روغن نظیر بونده یک و یک باره با آن آب همراه نمودند و مدت یک ساعت آن را با سرپوش دم انداختند. بخیر میندازیم سبزی را. این سبزیش کم است. باید سبزی را بیاریم؟ سبزی بیاریم؟ بیاریم. شما هم که یاردمچی دارید ما اینجا یاردمچی خود را دارید؟ میندازیم یا ما بیاریم؟ نه. بیاریم دیگه شما. سبزی بیاریم. مدت هم تاکیلوی که مایده کنه؟ سبزی بیاریم. نه بس است. بس است. بس است. نمک و زیره و خوشبوی کننده ها رو نیز فراموش نمی‌سازیم. کم کم مردم کتش آشنایی داره. در چای در همه اوقات ها میشه. اسمش؟ ایل. ایل؟ ایل. این بیشتر در کجا میروید؟ زیادتر در طرف های هندوستان و بنگلادش است. اکنون 60 دقیقه زیبک رو به حال خود میگذاریم و امید به کامیابی های حضرت نبی‌زاده سخن میگویم. هنر آموز که از هنرمندی در کشایی کنی نه در بندی. حضرت نبی‌زاده نوابسته از نماینده دیگر کشور بودنش به هر گونه فستیوال و آزمون های جمهوریوی دعوت میگردد که واسطه‌اش هنر خوبی آشپزیش است. بازم تشکری میکنم، اون وقتم تشکری کرده بودم از محترم جناب رستم جان رئیس آب شهر. اینی افتخار نامه را از اینجا گرفته برای ما دادن از طرف رئیس آب شهر. تقریبا دو سال پیش بود. ولی در یادها همیشه میموند. افتخار میکنم برای خودم که در همچنان مسافر که دستگیری کردن که در اینجا امی افتخار نامه را دادن بسیار خوش است. درهای آشخانه مولانا در گوشه از دوشنبه زیبا منظر برای پخت و پز طعام‌های لذیذ افغانی باز است. صحبت گرم و جوشان او ما را به دوری‌های دور برد و حتی سپری گردن یک ساعت را نفهمیدیم. انا اکنون نوبت به برنج رسید. حالا هم نه، سر اول 2 کیلو مویز، بعدن کمی دیگر پیاز، یکم زیره و ال، انا بعد نوبتی برنج. باز آب همراه نمودیم و کمی می جوشانیم. با فکرم شیله می شود. شاوله گفتین تا آخر برنامه را که هستیم باید می بینیم. اگر شده شدم با نشر کنین اگر. بعدم بادام و پیسته و زیره و تخم بودنه را بالای برنج آرام می دهیم. ولی ما در آرام دادن آش قابلی پلو یک تغییرات هم وارد کردیم. در مرکز آن پومیدور گذاشتیم. اینج نیه. اموش بسته. اموش بسته. با فکرم تمام. 50 دقیقه پس آش قابلی پلو را با هم خواهیم دید و چشید. انیخترش خواهیم دید. برای چشیدن حتما می باید به اینجا آمد. این هم سرپوش دیگه که مالی مدتی 30 دقیقه باید دم. تو این فاصله حضرت نبی‌زاده از این سبزوات ها یک سلطه خوب هم آماده نمود. به محابا حتی دیدنش اشتها را می آورد. 3 2 1 مرحمت، آش ما آماده شد. انیخترش آش حضرت نبی‌زاده. نفر که نازکی های هنر آشپزی را درک میکند علکه خودش فهمید که اینجا چی گپی است. ولی من دیگر گپ ندارم بجز از آنه که به خود بگویم شهاب جان با اشتهای تام آش شود جوره. یک نقش و نگار عجیب شد اینجا. مرحبا با آشخانه حضرت نبی‌زاده.
مجمع استقلال مهمترین و مفیدترین واقعه تاریخی سرنوشت ملت تاجیک به دست آوردن استقلال میهن است. پس با وارد شدن به این بنا کس را آسایش و آرامی و مایه افتخار فرا میگیرد. آثارخانه مرحله های گوناگون تاریخی را در بر میگیرد. بیشتری بازیافت به اصرهای سنگ تعلق دارد که در جریان حفریات باستانشناسی در شهر دوشنبه مخصوصا از قدقد دو دریایی که وارد شهر میشود یافت شدند. دیدن این موضع خود وصف است، اما برای نفری که میخواهد معلومات بیشتر را اوید به میدان استقلال و مجمع آن دسترس نماید، پس میتواند پیگیری برنامه میراث باقی استاد رودکی با بوی گل و مشک و نسیم سومنش